جيلاني ملاخرا سجاد خاص کے لیے چینل کے سبسکرائب ضرور کرنا ہے بیل آئیکن کے پریس کرنا ہے تو جی اسیں نئی ویڈیو تاں تائیں پہچندی رہے ملاخرا سان لکھویلے کا کراچی کا پور سندھ ما سائیں جا مرید پیدان ہانے ملاخرا نے کرے شروع تھنا رو میلو سائیں نور شاہ جیلانی جو لگ بار میں دھام دھوم سے لگی رہی ہے جا اخری ال تے ملاخرا جے میں پورے سندھ پنجاب جا پہلوان آیا اتر لاڑ جا ملن دا مقابلہ نا ہانے دکھوں دا پہلو سائیں چمیت شاہ جیلانی ہائیں نے اب سائیں پیتان مرید دے برادر پیتان سب نائل کے آئل میں ملا مچا باچا بھائی سائیں باقر شاہ جا فرزند ملا کرے پیتان دا مہمان پیتان انہاں گیا انہاں کے تے ویندا وی دکھاس نا سائیں کچھ لگنی ملا پھٹندو السلام علیکم ویورز تمام سبرن کے مجھے طرف سلام تمام اساں جا یہ ملاخڑا جیلانی ملاخڑا تے رسی سکو تھا اللہ سی تمام کے آباد کرے خوش جو وسندا رہو اساں غریب ان ناچیزن جلا دعا کنا ونجو مولا سی سلامت رکھے وڈی مہربانی ان چینل کے لائک کریو سبسکرائب کریو شیئر کریو ملا خطیبول آئیں سائیں محسن شاہ 100 روپیہ مجھے انعام ملی آئیں 200 روپیہ سائیں آیا شاہ کے دلوں میں مہربانی اللہ بھائی خوش رکھنا عطا دندا سلامت ہوندا او شاہ جی ہائے سوچ کالا کچو کچو کرے کھائی چھ ہاں سائیں جمیل جی لا ملا ملا آئیں شورے دے مقابلو اسی کھلے ہی دسو پہلوان خانمو چھوڑو پہلوان اینا آبادا پرتی خانمو چھوڑو پہلوان پداسر ملا زلو شکار پر زلو ٹھٹو مل پیریا مقابل سکتا اینا باچا خاص کے لیے 1000 روپے ناما باچا خاص کے لیے 1000 روپے نام پہلوان خانمو چھوڑو تے اے پہلوان پداسر ملا تے بابا وائرو پہلوان اوترا اے ملا وا چھوڑا پٹوا واشورا وا واجی ملکے لکھن جڑی ملکے دوستو کانجو کو داد دے کانجو کو داد دے نڑا اچلا کوئی لڈو وڈے پٹی لئی مسجد ما چوری کرے ویندا اے دا خان ما چورے جو قدر کرو ابا فیصلہ او فیصلہ ای درگاہ میں لو بی تے بی بی تو کے اتر کے تو کے عزیز خاص کے لیے پہلوان فیصل چیتی عزیز خاص کے لیے فیصل چیتی مل پیریا مقابلہ سکتا نمبر مل پہلوان کا مل پہلا تھا ملا کو اعلان دیا تو ملا کو آئی سوشل میڈیا والا شاہد لائیو تھی جو کو بوستی ملا جو پتر ڈسنا چاہتے تھے صدا میں یاد رکھجے تو یہ اساں دا مہمان خیال کجے ہوشیار مل بھلے ول دھک بھلے دے پر خیال کجے ہوشیار ऐं तव्हांखे जे मलाखड़े जी ख़ुशी हुजे ऐं साईं वारनि जे अचण जी ख़ुशी हुजे त ज़ोरदार ताड़ी हणी मूंखे ॿुधायो वरी बि मूंखे पिक ॾियणी पई जेको ताड़ी न वॼाईंदो ख़ुदा कंदो हथ में निथी निकिरंदी ताड़ी वॼाए हेतिरी ज़ोरदार ऐं नारे लॻे नारे हाज़री बाबा हिकु ॿिए जी आहे सदान हुसैन छीटी ऐं मला जा मल ॾिसो हीअ मल जो न ॾिठी हुन कुझु न ॾिठो नहीं ॾिसो شاید ملا سدان حسین شیدی اینا ٹریکٹر شیدی شاید حسین ملا ضلع نواب شاہ ضلع پٹے جو ٹریکٹر شاید حسین ملا شیر میر ور جو خاندان مائے تاری لگے نہ جوڑی جو قسم خدا جو ارے ہی بڑے تو تم کے مرم علی بے ملا جو سکو یاد تھی اچن جو علی بے ملا بے اڑے ان ملا میں وہ جو کن تاری لگے ملا جی تاری لگے ملا جی ملا ہے تاری لگے یا ٹریکٹر مارے ٹائر میں ہوا کٹی چھ نہیں ہے ملا تاری مقابلہ یہ تو مقابلہ آ گیا ارے
هكذا ترى جو جو بلوچستان جو هكذا بلوچستان جو هكذا ترى جو هي ترى باتر جو ترى جب دلمگه ترى جب دلمگه بسور بیانا منیو میر بانی رجب دلمگه بلوچستان اندر جو هدا شاني تھر جو مل اڃ وڙي بي اڃ مل وڙي بي قسم خدا جو اور بلوچستان اور هدا بلوچستان اي ڪر بلوچي تاڙي لگي تاڙي لگي بلوچي جي قسم خدا جو هن ملي جو تاڙي ڪري ويندو هو ملي شوقي ني نه بابا يي اڳي اچ چريا بابا ني ويار بابا ني ويار ڪس ڀاءِ اپ چلو آئي تو هو ني پهلوان اندر پلي رکي اڪرام گنجي جو اكرام گونگے جو سہی آیا کہ صدام شیدی دے 500 روپے بلے بلوچستان جو پہلوان اتھر جو پہلوان بلوچستان اتھر مل نے وڑ بھی ٹریکٹر مل جت کی باوڑن تاری لگے نے جوڑ جی
ٹریکٹر شیدی ٹیک
السلام عليكم ویورز تمام سبرن کے مجھے درما سلام تمام اسان جا یہ ملاکڑا جیلانی ملاکڑا تے رسی سگو دا اللہ سی تمام کے آباد کرے خوش جو وسندا رہو اسا غریب نہیں ناچیزن جلا دعا کنا ہو مولا سی سلامت رکھے وڈی مہربانی ان چینل کے لائک کریو سبسکرائب کریو شیئر کریو مولا وا مو کو کلے مو بابا درویش ہے بابا ہے ان درو ابا تے بتاوی پی دے میدان کھاجی لگو تو تو اتے وچ میں وے نہیں نہ کھاجی هزار پیا سائیں مامن شاہ بابا صدر سمار کے دنو اساں جے جنرل سیکرٹری کے باقی آو رہیو ہاں سائیں دا منجی اپیل اے بھلا ائی لال بارن دے ہار بلوچ
هاي بلوچ هنا بلوچستان جو هنا خر جو هنا هو باطل هنا هو باطل ملتے ملتے آیا شاہ بیٹھوا ملتے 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 شانی ملتے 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 یہ تے بلے تاری لگے بلوچ تک کون دیندا بلوچ شریف پہلوان بندرہ صدر کرو هنا پہلوان پہلوان آیا شاہ اے ٹیکر شیدی دے باقی دے ملاکڑے دے سوانے ٹیکر شیدی پہلوان آیا شاہ واسه باغ تمیل شاہ بچاوا جنه کے موسا شدی ہار پرایو بڑی مہربانی سہی تمیل شاہ جو ہڑا ہے تمیل شاہ بچا جے مستن کا ہار پرا ایت شکی سید سہی تمیل شاہ بچا جیلانی ہشاری پنچے میں بچا کھت کے لیے پلتے 11500 روپیا سہی کیڑے جو تمیل شاہ جو محمد شاہ جو هنا پہلوان ٹیکر شیدی پہلوان سید یاد علی شاہ ملک تیری مقابل سخت بلند تے ساڈا 11000 روپے نمبر کلا اینا سائیں ملک شاہ جورور ملے میں ہنے دے بلند 20000 روپے سائیں موسن شاہ اینا رت مرغل صاحب جو یوسف مرغل صاحب جو موجود نہ ملا کے میں ہنے جیڑی تے بل ساڈا 11000 روپے نام تھی ہلے ہنے تو چاد سائیں تھکا کرائے ہنے سید لگے تاڑی تاڑی ہنے موسا شیدی هشارة سجاد راو کڑو واہ واہ دوا 500 روپے جی ادا یوسف اعلان کرایو الگڑے مامبے سمرے دی طرفا ان سا دا یوسف کھپے دے نام دیائے پہلا واہ دے کھیرے گے سلا کون سن جو مندوار پیا نمائندے پیا چلا واپ فتے کندو سو ہانے پہلو انا ٹیکٹر شیدیا مقابلو پہلے نے جوڑی دے 11500 روپے نام رکھلا وائرو وائرو واہ دے کھیرا وے وے مصاحبة يا شاكرا ميرو
السلام عليكم viewers سلام سلام